آواں مسلماناں۔ تے سادات دی عید مکا کے آئی پہلی عید اولاد علی کوں، وچ کوفے پیو دفنا۔ میں کروڑ وار آکھ، میں تھکدا کنا۔ او کیتی عید شوال دی، ہے وہ مسلماناں۔ تے سادات دی عید مکا کے آئی پہلی عید اولاد علی کوں، وچ کوفے پیو دفنا۔ روندے اساں کیوں ودے ہیں؟ اور رہے ہسدے لوگ بازاراں وچ، تے حسنین یتیم کرا کے۔ اور رہی دیر تئیں عالیہ ہے وہ روندی پئی او، تے ڳل ویر عباس کوں لا۔ دستور زمانے دا، میݙے وطن دے عزادارو، کوئی گھر ایہو جیہا نہیں جیکوں موت نہ روایا ہووے، جیں گھر اچ موت نہ آئی ہووے۔ کئی گھر ݙیکھو چا، ہݨ عید توں پہلے کئی گھر اچ موت ضرور آئی ہوسی۔ ونڄ کے اوندے دروازے تے لڳا ونڄے، ونڄ ݙیکھے اوندی اولاد عید کریندی ہے یا کوئی نہ۔ تہوں تاں ہک بند یاد آ ڳئے، مت پڑھی ونڄاں، کنجوسی نہ کراں۔ تہوں تاں میں پیا آہداں پیو قتل ہووے، جیندا عید توں پہلے۔ تے نہیں کردی عید اولاد، ݙینہہ سارا روندن اے وہ گھر دے وچ، تے پیو کوں کر کے یاد۔ ایہا عید شوال دی آئی۔ 19 رمضان مسجد کوفہ، 40 ہجری، علی کوں ضرب لڳی ہے۔ بابے کوں مسجد وچوں پتر گھن آئن۔ ترائے ݙینہہ پورے عالیہ پٹیاں ٻنھدی رہی ہے۔ بابے دے زخماں دو ݙیکھے ہا، ہر ہک منٹ توں بعد عباس دی ݙاڑھی چم کے آکھیا، ݙسا میݙا بابا بچ پوسی یا کوئی نہ؟